الله يبسط الرزق لمن يشاء ويقدر وفرحوا بالحياة الدنيا وما الحياة الدنيا في الآخرة إلا متاع۔ اللہ انت کہ پراہ کنت روزگا پہ ہر کسا کہ بلوٹیت و تنگ کنت پہ ہمئیا کہ بلوٹیت و آ وش بتنت پہ دنیائے زندگانیا و نہ انت دنیائے زندگانی آخرت دیما بلے بے قیمتیں سامانے، چوکہ دنیائے وشی و نپا فائدہ لہتکے روچیگاں، چیزکے روچیگاں۔ ہمے پیما آئی مصیبت و تکلیف ہما چیزکے روچیاں، بلے آخرت وشی و نعمت دائمی و ہمیشگی انت۔ ہمے پیما آئی عذاب ہم ہمیشگی انت پہ کافر و مشرکاں۔ نی آخرت دیما دنیا ہچ ارزشتے نداریت، ہچ ویلیوے نداری۔ حدیث تہا کیت کہ واجہ صلی اللہ علیہ وسلم یک مرداریں پسے ڈونڈے گورا چہ گوست، گڑا درائینتی کہ اللہ سوگندیں کہ اللہ نزیکا دنیا چہ اے مردارا ہنگا گیشتر سلتریں۔ چیزے ہنچو کہ اے اشی مالک گورا کمشان ات، ہما وہدا کہ آئی دور دات۔ صحیح مسلم، کتاب الزہد والرقاق۔